ካብ ኩሉ ኩርናዓት ዓለም ንመደባትና ኣብ ደገቢ ኢንተርነት ኣብ ሃገርና ኤርትራ ሃገራት ምብራቅ ኣፍሪቃን ማእከላይ ምብራቅን ከዓ ብሳተላይት ቴሌቭዥን ኣለና ሚድያ ንመደባትና መዓልታዊ ትከታተሉ ዘለኹም ክቡራት ኤርትራውያንን ፈተውትን ዝኸበረ ሰላምታና ይብፃሕኩም። ሎሚ ኣብ ናይ ለውጢ ግዜ ኢና ዘለና። ስለዚ እነቕርበልኩም ዘለና ኣርእስታት ንኩነታት ሃገርና ኤርትራን ከባቢናን ብልክዕ ዝገልፁ ስለ ዝኾኑ ሸር ላይክ እናገበርኩም ናብ ኩሉ ንኽተባፅሕዎን ከምኡውን ትሕዝቶና ኣብ እዋኑ ንኽበፅሓኩም ሳብስክራይብ ብምግባር ስድራ ቤታዊ ተሳትፈኹም ኣይፈለየና። ሰናይ ምክትታል። ኣርእስተ ዜና፣ ወታደራዊ ማዕርግ ዝተነፍገ ኮሎኔል ሻምበል በየነ ከቢድ መውጋእቲ ኣጋጢምዎም። ተለሚኑ እምቢታ ዝመረፀ ሓይሊ ዓፋር ዘየዳግም ስጉምቲ ተወሲድሉ። ሓደ ላዕለዋይ ኣዛዚ ሰራዊት ኤርትራ ተማሪኹም። ጋዜጠኛ ኢያስፔድ ተስፋዬ ኣብ 47 መዓልታት ማእሰርቱ 7 ኪሎ ከም ዝነከየ ተገሊጹ። ልሂቃን ኣምሓራ ስም ትግራይ ምፅዋዕ ከም ቢያፍራ ገበን ክኸውን ኣለዎ ኢሎም። ክቡራት ተኸታተልቲ ኣለና ሚድያ ቲቪ ንሎሚ 23 ጥሪ 2022 ዝበልናዮም ዜናታት ሒዝናልኩም ቀሪብና ኣለና። ሓቢርኩምና ፅንሑም። ወታደራዊ ማዕርግ ዝተነፍገ ኮሎኔል ሻምበል በየነ ከቢድ መውጋእቲ ኣጋጢምዎም። ሓይልታት ኣምሓራ ኣብ ዝለዓለ ወታደራዊ ማዕርግ ብዘይ ምርቅሑ ዝተቆጥዕሉም ኮሎኔል ሻምበል በየነ ከቢድ መውጋእቲ ኣጋጢምዎ ኣብ ሆስፒታል ከም ዘሎ ተረጋጊጸሎም። እቲ ኣዛዚ ቅድሚ 3 ወርሒ ከባቢ ብሓይልታት ምክልኻል ትግራይ ብፅኑዕ ቆሲሉ ኣብ ሕክምና ጦር ሃይሎች ሆስፒታል ፅኑዕ ክትትል ይግበረሉ ከም ዘሎ ተሓቢሮም። እቲ ልሂቃን ኣምሓራ ባለ ከዘራው እንዳበሉ ዘመጉስዎም ኮሎኔል ሻምበል መውጋእቱ ከቢድ ብምዃኑ ዕጻ ብህይወት ናይ ምድሓን ዕድሉ ኣዝዩ ትሑት ምዃኑ ተሓቢሮም። ኮሎኔል ኣዛዚ መበል 31 ክፍለ ሰራዊት ኢትዮጵያ ኮይኑ ኣብ ስርሒት ወፍሪ ኣሉላም ንሕንጢጥ ኣምሊጡ ሰቆጣ ከም ዝኣተወ ይፍለጥን። ድሓር እውን ብግንባር ደቡብ ሓይልታት ምክልኻል ትግራይ ብዘካየዶ ቆረፃም ዓጀብትን መኪኑን እንትማርኹ ንሱ ብእግሩ ሃዲሙ ከም ዘምለጠ ይዝከር። እዚ ኣዛዚ ኣብ ትግራይ ማእለያ ዘይብሎን ግፍዕታት ንኽፍፀም ዘተሓባብረን ዝኣዘዘን ተወላዲ ክልል ኣምሓራ ከም ዝኾነ ይግለጽ። ኣብ ዝሓለፈ ቅንያት ስርዓት ኣብይ ኣሕመድ ንሰራዊቱ ኣብ ዝሃቦም ወታደራዊ ማዕርግ ንኮሎኔል ሻምበል በየነ ሓዊሱ ተወለድቲ ኣምሓራም ተጓንዮም ዝብል ስምዕታ ብሊቃን ኣምሓራ ምቅልሑ ዝፍለጥ እዩ። እዚ ድማ ኣብ መንጎ ፖለቲከኛታት ኣምሓራን ኦሮሞን ክሳብ ሕጂ ዝዘለቐን ከቢድ ነቓዕ ፈጢሩ ኣፈላለዮም ሰማይ ዓሪጉ ከም ዘሎ ተዓዘብቲ ይገልጹ። ተለሚኑ እምቢታ ዝመረፀ ሓይሊ ዓፋር ዘየዳግም ስጉምቲ ተወሲድሎም። ሓይልታት ምክልኻል ትግራይ ብሸነኽ ሰሜን ዓፋር ሰብኣዊ ረድኤት ከይኣቱ ኣብ ልዕሊ ነበርቲ ኣብ ዓላም ጀምላዊ ቁትለት ዝፈፀመን ድሓር እውን ብሞላዛት ተደጋጋሚ ወረራት ኣብ ልዕሊ ዘካየደ ሓይሊ ዓፋር ድሕሪ ተደጋጋሚ መጠንቀቕታም ብከቢድ ከም ዝተወቅዐ ተፈሊጠሎም። እቲ ብቐጥታ ተልእኮ ስርዓት ብልፅግና ዝእዘዝ ፍሉይ ሓይሊ ዓፋር ንተደጋጋሚ ኣንፃር ትግራይ ዘካየዶ ወረራት ብሓይልታት ምክልኻል ትግራይ ተደጋጋሚ ምሕፅንታ ክወሃቦ ፀኒሕ እዩ። ነዚ ብመጥሓስ ካብ ዝሓለፈ ሰንበት ጀሚሩ ክስካብ ትማሊም ቀዳም ካብ ከባቢታት ኣብ ዓላ ክስካብ መጋለን ደቡብ መቻረ ናብ ትግራይ ዘሊቑ ብምእታው ህዝቢ ከበሳብ ስንትፍትን ብሓይልታት ምክልኻል ትግራይ ጉቡእ ስጉምቲ ከም ዝተወሰደሉ ምንጭታትና ኣረጋጊፆም። ኣብቲ ግንባራት ሓይልታት ምክልኻል ትግራይ ጉቡእ ገይሩ ብምፅናሕ እቲ ሓይሊ ክስካብ ሎሚ ኣጋጢሞ ብዘይፈልጥ ኣዝዩ ብከቢድ ከም ዝተሃሰየን ዳግማይ ከም ዘይምለስን ሕቑኡ ከም ዝተጎዘየ ተፈሊጦሎም። ብፍላይ ዕለት ዓርቢ ካብ ፍርቂ ለይቲ ኣብ ዝተኻየደ ኩናት ብማቻረን ዳንደን ዛኣቶ ሓይሊን ሓደ ከይተመልሰ ሙሉእ ብሙሉእ ሙትን ቁስልን ከም ዝኾነ ተረጋጊጸሎም። ሓደ ላዕለዋይ ኣዛዚ ሰራዊት ኤርትራ ተማሪኹም። ሓይልታት ምክልኻል ትግራይ ምስ ሓይልታት ኣምሓራን ኤርትራን ኣብ ከባቢ በረኸት
ابزکادو کینات حدش مو زیتنصر او تدرو معارک زلوم عزازی کمز تمرخه منچ تاتنا کابت خبابی ارگاگیسوم اتی عزازی اب کوابی برخت کوینو انصر حلتات مکل خال تگرای نزواگا زنبره فلی حیلن فانون امحرم و تدرو حگزیب کمز نبره تفلیتالوم مخانون حلتات مکل خال تگرای هندبت بقورس انت کوابی انت قواصاصروم برکزولو تطوات امحرا قتلو نت حلافی کمز مارخو تحبیروم بازی استسنابده سراویت سرعت ایساس دما عین یبلای سن یبلای کار کبابی باخر کوینو ابرختن کبابیان ترگاگامی دبداب کبیر برت کم زکاده تحبیرلوم کتما برخت کاب کتما مایکار راکتسلا ابدوب سودان اترکب اکل زوا معراب تگرای انتتکون ابز حجوان کاب کوسر کلتیوم توگات حیلتات امحران حیلتات مکل خال تگرای ایدوسیا کم زلا اتوم منچتات ارگاگیسومالوم ابزح جوان كندي امرارحا مايكاردان برختن كابتخابة هاديموم كمزوصن سراوت سرعات إسياسن فانون فلي حيلي امحران معروق قمتم دفاع قعيتم او وسن وسن كتما مايكاردا نكويتم كمزلو تفليت اللوم غازيتانيا إياس بيرتس فاي عوربعان شوعاتن معالتات ما أسرتو شوعاتة كيلو كمزنة كيتا غاليسوم محبراو ميديا زوغو سوغوسن ابسفلالي مرحبو بزهان زسرحن اياس بيرتس فايم دهرين اي 40 شعاتن معالتات ما اسرتي قدمي معالتات كم زتفتح بي بي سحابيروم غازيتانيا اياس بيرد ابال سلفي سماوي كابزين برلو آت حزوك سكاب حجي عصر تكزي استا عصر انتخن ازين الالي حادور حيك السرقن نفلم اوان كم زخن حابيروم ابكراو اوان مسمحازتو ابز مسرطو وبنتو زتفالي نا يوتيوب تلبجين ناصر حزو صنحة إياس بيرتس فايه أبكراو أوان كاب بيت ما أسرتي كمز تفتحة تغليسوم كمز فلت أبنا إتيبيا بيت ما أسرتات أبس أبي بوتا بزوح سب زي السرق خون كلهم أهو بقود لسريتن بمتنفاز زم حلالف حماماتن كمز اللو دما حابيروم كدم مأساروز جمرو حكمنا كمز نورو كسال كتتل حكمنا كقبر كمز يتفقدلو غليسوم بمخانوون كبدت سونتو أوشتي 43 معالتات دمام لعلي شعات تكيلو كمزنك حابيروم اتي غازيتانيا كأسر كلو نتي ميديا فتشموهم نتي اقوحتوهن كمز وسدوو عرقاقزوم كمز فلات اقوحت ميديا كباراتيوم بو بوليس بزحات كاميراتاتن اقوحتن تو سيدمنا ايوم بقالو بواعي تفرمو عبك دمي مسخاخر يوم وسيدم وكبل غاليسوم اقابي حقي دحرحزي اير ليومن ناوانو ميمولوس مسولة ايوم اتوم اقوحت زملاسوم سلازوخانه مستفتحهو ايرخبكو ومن بوليس كمل سلنا فقادن يعيو إلى إيز أمن اتكايدي مستودة زملاس يمسلن كبيروون أرديوم انتقونه اتماقوحد تملسو اي تملسو اتي ميدام عوشت اكلتا سلستمعالتي سرحو كمزي جمر أرقاقزوم ليكان أمحرا سمتقراي مصوح كم بيافرا قبن كخوونا لغويلوم سلی تگراین سگتا تگراین ز ارنحو لیکان امحرم سم تگراین مسواح کم بیافرا بگبن کحتت زبل ترخ ابزینا معکناتم کقالحو ترائیو مالوم بیافرا اب کبابی نایجریا زرکب حد کبابی کم زخونه زگلس حد تنتانی بحالای تنگرتو گبر صدق سم تگراین مسواح بگبن زحت ترائی زیکونه ستگرای ابرباعت کتمکلونیو زیت علبن ابتي مبلع لعي عالي تاو چفچافن مسنات عالي تن زخونا معكن حاسوت كوربوريشن ميديا امحرم كريبو نتقراي مبقسي تقابن غير ايو زخصام كدم حجي كريستيان تاد ديل استفالي ناي عابن حلاف ايا بهالاون حوحات كم نازيز توقز او دوك خوون تاليبو اتو تسيت قنام بقلباتو كم زخونا يفلتن لكان امحرا نتا ابقس نايزي مدري كتولو زي دليوا بدك استخبرت تقراي زملكت زخانه سلام كافزي تفؤلا امايتات عمتات زغطر ايام بسوحف استسنين حاسو التغنى كاف افورك قبر يوسس توالى افنقس منليك كسابتي كاب بيت ما اسرت تفاتحهم نما اسرتي كالو زدقف نتقارو كم ايهود كشفتشفهم سلاسة عمتات زصحافة اسكندر نقام زتزرقح زخانه سلي كم زخونا ايو بزحات ززاربهم كده حكي انتو قوينو جن اتي ناي تقراي ساقاتات كودي حقن كعا بقلباتو زا تكبر انتو موقو بيتيب يام انتو غرو امحارا انتو فرح بحادنات انتو تبع بتم كحتي زي السلابات اللي هيكيو بقبن كو قز قبو يبلوم بسم امحارا وتيتيب ياسن حساب هابتن كبرن كممر
نتي وكلو يزبل محبر السب كي ترفى بجفن مصنات عليت زغسز بنا حاسو الترخات زعبر ناوشتن نايدقن صلاة أكيبوم قبل إلي هزبون هزب تقرأين حاوز بتن حايلي ليك عم حرام كاب زربان تنقلان نبريا نبرن زي سللين نورد عو كنتات زمتن مرمر كمس بزي مخالوم بجكا أتم جنا أم عمو دنقر نازر كوو ساعبتو كالي تفي وقوا انتلوم كاب بجابن تحتات نتقن زي ملت مخانقن زي تغنزبة أي مسلن كبرا تغطا تلتي ألنا ميديا تبي نلومي حزنا يمزغربنا زيناتات أبزي نزازم نمكتالكم أمسجنا سلام.